ئاشۇنى يېقىنلاشسىڭىز. ئەنە رابىيە خانىم ۋە رابىيە خانىمنىڭ ئايرىدە فۇشىشۇغۇ دەيمەن. ما ئوڭ تەرىپىگە سۈرسىڭىز، قىزىل گالستۇكلۇق خىتاي. ھېلىقى ئۇيغۇرلار، خىتايلار فاشىست ھۆكۈمىتى ئۇيغۇرلار قىلىۋاتىدۇ، ئۇيغۇرلار خىتايلارنى قىرىۋاتىدۇ دېگەن ۋېي جىڭشىڭ. يەنى بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئاباي ھېلىقى ئالتە تەرەپ، ئالتە ئادەم بىلەن بىر ئادەم ئىمزالاشقان كۈندىن تارتىپ، خىتاي دېموكراتلىرى بىلەن ھەمكارلىشىپ مېڭىپ ۋە ئاخىرسىدا خىتاي دېموكراتلىرىنىڭ كۆرۈكلۈك رولى بىلەن، شوتىلىق رولى بىلەن دەمدۇق، ئاشۇ نېمىلەرگە، ئامېرىكىنىڭ نېمىسىگە كىرىشكە مۇيەسسەر بولدى ئاخىرى. يەنى ۋېي جىڭشىڭ بىلەن ئاشۇ 90-يىللاردىن تارتىپ باشلانغان بىر يېقىن مۇناسىۋەتلەر باتتى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى. شۇڭا ئەمدى كېيىنكى سەل مەزمۇن جىق، شۇڭا تېز-تېز ئاتلاپ ئۆتىمەن. كېيىنكى بەتكە ئۆتسىڭىز، نەق مۇشۇ سىلەر مۇشۇنداق يەرلەردە سوئاللىرىڭلار قېلىپ قالسا، جىددىي، ئىنچىكە قىلىشىڭلارنى سورايمىز. ھەممىنى سوراپ بولالماسلىقىمىز مۇمكىن. لېكىن كېيىنكىسىگە ئۆتتۇق. شۇنىڭ بىلەن بۇ ئەنئەنىنىڭ، يەنى خىتاي دېموكراتلىرى بىلەن كۆرۈشۈپ، خىتاي دېموكراتلىرى بىلەن ھەمكارلىشىپ، بىر يەرگە كىرىپ، بىرسى بىلەن كۆرۈشۈشنىڭ ۋە يېڭى ۋارىسلىرى چىقتى ھازىر. مەسىلەن، بۇنى بىر قېرىنداشلار ئۆزۈڭلار بىر ئويلاپ بېقىڭلار. ئۆزۈڭلار بىر مۇنداق تەسەۋۋۇر قىلىپ بېقىڭلار، يەنى مۇشۇ نېمىدىكىلەر، ئامېرىكىدىكى قېرىنداشلار. بىر تەشكىلاتنىڭ رەئىسى، ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسىنىڭ سايلانغان رەئىسىنى بىر خىتاي چىقىپ، بۇ رەئىس مېنىڭ شاگىرتىم، ئۇ مېنى ئۇستاز دەيدۇ، دەپ مېدىياغا ئوچۇق دېدى. دېسە، بۇ تەشكىلاتنىڭ رەئىسى چىقىپ، ئەي، سەن نېمە دەۋاتىسەن؟ مېنىڭ ئەقلىم ئۆزەمنىڭ. ماڭا سەندەك ئۇستازنىڭ كېرىكى يوق، دېيەلمىدى. مەن نېمە ئۈچۈن شاۋفۇ دەيمەن؟ چۈنكى لاۋفۇ بار تۇرسا، شاۋفۇنى نېمە ئىش قىلىسىلەر؟ يەنى بۇ بىر خىتاينىڭ چىقىپ، بىر ئۇيغۇر تەشكىلاتىنىڭ رەئىسىنى، بۇ مېنىڭ شاگىرتىم، مەن يول كۆرسىتىمەن دېسە، بۇ شۇ، يەنى ئامېرىكىدىكى ئۇيغۇرلار ئۈچۈن بۇ ھاقارەت بۇ. ۋە بۇنى سايلىغۇچە لاۋفۇنى سايلىۋالساڭلار بولمامدۇ؟ يەنە فۇشىشۇنىڭ ئۆزىنىڭ شاگىرتىنى نېمە ئىش قىلىسىلەر؟ ۋەتەندىمۇ رەئىس خىتاي، مۇئاۋىنى ئۇيغۇر، چەت ئەلدىمۇ ئۇستاز خىتاي، شاگىرتى ئۇيغۇر، يەنە ئوخشاش. بۇ بىر ھاقارەت بۇ ئامېرىكىدىكى ئۇيغۇرلار ئۈچۈن. يا بۇ رەئىس چىقىپ، سەن نېمە دەۋاتىسەن، مېنىڭ ئەقلىم ئۆزەمنىڭ، ماڭا سەندەك ئۇستاز كېرەك ئەمەس، دېيىش كېرەك. ياكى بولمىسا بۇنى شاۋفۇنى چىقىرىۋېتىپ، لاۋفۇنى سايلىۋېلىڭلار، يەنى ئۇستاز تۇرسا شاگىرتنىڭ نېمە كېرىكى بار؟ ئەمدى بۇ شاۋفۇمۇ ئەنئەنىگە داۋام قىلغان ئاساستا بىر خىتاي بىلەن يېقىنلىشىپ، ئۇنى ئۇستاز تۇتقاندىن كېيىن، ئۇ خىتاي بۇنى يولنى باشلاپ، قولىدىن تۇتۇپ، تۆت-بەش يەرگە كىرىپ، رەسىمگە چۈشۈشكە مۇيەسسەر بولدى. يەنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ شەرقىي تۈركىستان مىللىي مەركىزى ۋاقتىدىكى ھېلىقى ئالتە ئادەمنىڭ ئىمزا قويۇپ، بىر خىتاي بىلەن تۈزگەن كېلىشىمى بويىچە كەلگەن ئەنئەنە بۇ. ئاشۇ خىتاي دېموكراتلىرىغا ئۇستاز تۇتۇش ياكى ئاكا تۇتۇش ياكى دادا تۇتۇش ئارقىلىق شۇلارنىڭ يولى بىلەن بىر يەرگە كىرىپ رەسىمگە چۈشۈش. بۇ ئەنئەنە تېخىچە داۋام قىلىۋاتىدۇ. شۇڭا بۇنداق بەت كۆرسەك، يەنى دىققەت قىلساڭلار، شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى كاللا-ماللاق سوقۇشۇۋاتىدۇ. ئەمما خىتاي تەرەپتىكى، خىتايلار بىلەن دوستانە بولاپ رەسىمگە چۈشىدىغانلارنىڭ بازىرى ئېچىلىۋاتىدۇ بۇ جەريانلاردا. ئەمدى يەنە بىر مۇھىم نەرسە مۇشۇ يەردە. ئەركىن ئاسىيا رادىيوسى، يەنى بىزنىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسىدە دەۋلەتنىڭ ئاباي ئابدۇراخمان ھەسەن قېرىندىشىمىز دېگەن، نېمە ئۈچۈن ئاشۇ يەرگە يېقىلتىڭ؟ ياق، ئاشۇ رەسىم توغرا. ھازىر يېقىلتىۋاتقىنىڭىز. ياق، كەينىدىكىسى، ھە. نېمە ئۈچۈن شەرقىي تۈركىستان مەسىلىسى دۆلەت ئىسمىمىزدە بىر داۋا قىلالمايمىز دېگەندە، بۇنىڭدا ئەڭ چوڭ رولنى ئوينايدىغىنى ئەركىن ئاسىيا رادىيوسى. يەنى ئەركىن ئاسىيا رادىيوسى شەرقىي تۈركىستان دېمەيدۇ. ئۇيغۇر ئېلى دەيدۇ. ۋە مەن ئۆتكەندە دېگىنىمدەك، بىزنىڭ، مېنىڭ يېقىن دوستۇم داپشاق ۋەلى، بۇلارنىڭ نېمە ئۈچۈن دېمەسلىكىنى، بۇلارنىڭ ئاخباراتچىلىقنىڭ قائىدىسىگە بەك ھۆرمەت قىلغاچقا دېمەيدۇ، ئۇيغۇر ئېلى دەيدۇ دەپ بىر كۆتەرمىچىلىك تېزىسى بار داپشاق ۋەلى دوستۇمنىڭ. راست ئاخباراتنىڭ، يەنى دۇنيادا ھېچكىم بىلمەيدىغان ئاخباراتچىلىقنىڭ قائىدىسىنى بۇلار بىلەمدۇ ياكى باشقا سەۋەبى بارمۇ دېمەسلىكىنى. ئەڭ ئاستىغا چۈشەرسىڭىز، توققۇز تال كۆك نەرسە قويۇپ قويدۇم مۇشۇ رەسىمنىڭ ئەڭ ئاستىدا. ئەركىن ئاسىيا رادىيوسى توققۇز خىل تىلدا نېمە بېرىدۇ؟ ئاڭلىتىش بېرىدۇ. يەنى ئۇيغۇرچە، تىبەتچە، كامبودژاچە، كورېيەچە، يەنى شىمالىي كورېيە ئۈچۈن، بىرمىچە، ۋيېتنامچە، لائوسچە ۋە خىتايچە، ئاندىن كېيىن گۇاڭدۇڭچە. بۇ توققۇز خىل تىلنىڭ ھەر بىر بۆلۈمنىڭ بېشى بار. ھەر بىر بۆلۈمگە مەسئۇل ئادەم بار. ما سەككىزى بىزگە مۇناسىۋەتسىز بولغاچقا ئانداق ئادەم قويۇپ قويدۇم. ئەمما ئۇيغۇرچە بۆلۈمنىڭ بېشى ھالىم سېيىتوف ئەپەندى. شۇنداقمۇ؟ ھەممەيلەن بىلىدۇ. ئەمدى ئالىم سېيىتوف ئەپەندىمنىڭ ئۈستىگە چىقارسىڭىز، بۇ توققۇز بۆلۈمنىڭ توققۇزىنى باشقۇرىدىغان ئادەم بۇ بەيفاڭ. ۋە بۇ بەيفاڭ دېگەن، بۇ خىتايدا تۇغۇلغان، دېمەك، شاڭخەيمۇ، بېيجىڭمۇ بىر يەردە تۇغۇلغان خىتاي. بۇنى ترامپ ھۆكۈمىتى خىتاي ئۈچۈن، خىتاينىڭ مەنپەئەتى ئۈچۈن ھەرىكەت قىلغان، ئامېرىكا ئۈچۈن ئەمەس دەپ ۋەزىپىسىدىن ئېلىۋەتكەن. بايدېن ھۆكۈمىتى كەلگەندىن كېيىن بۇنى ئەسلىگە كەلتۈرۈپ ئورنىغا قويدى. بۇ خانىم، يەنى بەيفاڭ. ئەمدى بەيفاڭنىڭ بېشىدا كىم بار دېسىڭىز، ئۈستىگە چىقارسىڭىز، بۇ بار. كىلو چاۋ. يەنى ئەركىن ئاسىيا رادىيوسى نېمە ئۈچۈن شەرقىي تۈركىستان دېمەيدۇ؟ نېمە ئۈچۈن ئۇيغۇر ئېلى دەيدۇ؟ ئاخباراتچىلىقنىڭ قائىدىسىگە بەك بويسۇنۇۋەتكەچكىمۇ ياكى باشقا سەۋەب بارمۇ؟ ھە، بۇنىمۇ نۇرى تۈركەل ئەپەندىمدەك، ئالىم سېيىتوف ئەپەندىم چىقىپ دېسۇن، مەسىلەن. يوق، بىزنى بۇ بەيفاڭ خانىم يا كىلو چاۋ خانىم، بىزنىڭ باشلىقلار چەكلىمەيدۇ. شەرقىي تۈركىستان دېيىشكە بولىدۇ، چەكلىمەيدۇ دېسۇن، ئاندىن كېيىن بىز ئوخشاش سوئالنى سورايلى. ئەمسە سەن نېمىشقا شەرقىي تۈركىستان دېمەيسەن، ئۇيغۇر ئېلى دەيسەن؟ خۇددى نۇرى تۈركەل ئەپەندىم ئىنىدى بىزنى چەكلىمەيدۇ، مۇستەقىللىق دېگەننى چەكلىمەيدۇ دېسە، ئۇنداق سەن نېمىشقا بۇ ئاپتونومىيە دېدىڭ ئەمسە؟ شۇنىڭ ئۈچۈن ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئۇيغۇرلارنىڭ تۇتۇلۇۋاتقان، ئېتىلىۋاتقان ئىنسان ھەقلىرى مەسىلىسى توغرىسىدىكى نۇقتىلىرى توغرىدەك، ئۇلار توغرا بولسىمۇ، ئەمما شەرقىي تۈركىستاننىڭ دەۋلەتچىلىك مەسىلىسىدە مۇشۇنداق بىر قۇرۇلمىغا ئىگە بولغاچقا، بۇلار ئىدىيە جەھەتتىن، ئۇقۇم ئىشلىتىش جەھەتتىن ئەڭ خەتەرلىك، ئەڭ زەھەرلىك رادىيو. مەسىلەن، ئىندىجېنس پىپلنى يەرلىك خەلق، يەرلىك مىللەتكە نېمە قىلىپ، خەلققە ساتىدىغان يەر بۇ. پۈتۈن بىزگە زىيانلىق نەرسىنىڭ ھەممىسىنى ئۇيغۇرچىلاشتۇرۇپ، بىر نەرسىلەرنى قىلىپ، خەلققە تاڭىدىغان يەر. ئەلۋەتتە، بۇ رادىيونىڭ ئىچىدىكى ئادەملەرنىڭ ھەممىسى ئەسكى دېمەيمەن. نۇرغۇنلىغان ۋەتەنپەرۋەر نېمىلەر بار، مۇخبىرلار بار. ئۇلارغا، يەنى ھەقىقىي مۇخبىرلىق قىلىۋاتقان، ھەقىقىي كەسپىي نېمە بىلەن ئەشەدە مىللەت ئۈچۈن تۆھپە قوشۇۋاتقانلارغا، ئۇلارغا سالام بولسۇن، ئۇلارنىڭ ئورنى باشقا. ئەمما رادىيونىڭ قۇرۇلمىسى بۇ. بۇلارغىمۇ بەلكىم شەرقىي تۈركىستان دەپ ئۆزگەرتىش ئۈچۈن تىرىشقانلار بولغان بولۇشى مۇمكىن ئىچىدە. ئەمما قۇرۇلما بۇ. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان دېمەيدۇ. چۈنكى بۇ خىتايلار بولسۇن ياكى باشقا خىتايلار بولسۇن، باشقىلار بولسۇن، شەرقىي تۈركىستان مەسىلىسى بىلەن ئۇيغۇر مەسىلىسىنىڭ ئاباي مەن دېگەندەك تۈپتىن ئوخشىمايدىغان ئىككى نەرسە ئىكەنلىكىنى ئۇيغۇرلاردىن باشقا پۈتۈن دۇنيا بىلىدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بۇ شەرقىي تۈركىستان داۋاسىنى ئابدۇراخمان ھەسەن قېرىندىشىمىزنىڭ دېگىنىدەك، نېمە ئۈچۈن بىز ئۇيغۇر نېمىسىنى قىلىۋاتىمىز، داۋاسىنى قىلىۋاتىمىز خەلقنىڭ، بىزدىن باشقا ھەممە ئادەم دۆلەت داۋاسى قىلىۋاتىدۇ دېگەن نەرسىنى يورۇتۇشقا تىرىشىۋاتىمەن، دىققەت قىلساڭلار. ئۇنىڭدىكى يەنە بىر نەرسە، ئاباي دېدۇق يا، سۈرگۈندىكى ھۆكۈمەت قۇرۇلدى، ماياقتىن قۇرۇلتاي بولدى. ئۇنىڭدىكى ئەڭ مۇھىمى رابىيە قادىر خانىم چىققاندىن كېيىن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىگە بارغاندىكى ئۇلارنى كۈچلەندۈرۈشىگە سەۋەب بولدى. ۋە بۇ يەردە ئاباي دېگىنىمدەك دىققەت تارتىدىغان نۇقتا، شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىنى قۇرۇشقا قاتناشقان رابىيە قادىر خانىمنىڭ يولدىشى سىدىق ھاجى روزى ئەپەندىممۇ ئايالى چىقىپ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرەپكە ماڭغاندىن كېيىن ھۆكۈمەتنى تاشلاپ بۇ ياققا كەلدى. ئاندىن كېيىن قۇرۇلتاي بىلەن بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا جېدەللەر بولدى ۋە سۈرگۈندىكى ھۆكۈمەتنىڭ ئىچىدە ئاغىچە جېدەل چىقتى. شۇنىڭ بىلەن ئىچىدىن تېشىدىن بولۇپ شالاقشىپ، بۇ سۈرگۈندىكى ھۆكۈمەتنىڭ ئەھۋالى بۈگۈنكى ھالغا كەلدى. بولمىسا ئامېرىكىنىڭ كونگرېسسىنىڭ ئىچىدە قۇرۇلغان، ئامېرىكا دەۋلىتىنىڭ نۇرغۇن ئادەملىرى يول كۆرسەتكەن، ئۇنىڭ ھەممىنى بىردىن-بىردىن ئىسمىنى ساناش توغرا ئەمەس ئەمدى بۇ يەردە. ئاشۇنداق بىر ھۆكۈمەت ئىدى. ئۇلارنىڭ مەقسەت نېمىتى بۇ شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىنىڭ قۇرۇلۇشىدا؟ شۇ چاغ ئىقتىداردا تۇرۇۋاتقان پارتىيە جۇمھۇرىيەت پارتىيىسىغۇ؟ ھە، جورج بۇشنىڭ جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى. شۇلار ئۆزلىرى، شۇلارنىڭ نېمىسى باتتى، يەنى ياردىمى باتتى قۇرۇلغان ۋاقتىدا. ئۇنداقتا بۇ ئىككى پارتىيەنىڭكى ئىجرا قىلىۋاتقان نەرسىلىرى ماھىيەتتە بىر دۆلەتنى تەمسىل قىلماسلىقى مۇمكىنكەن، شۇنداقمۇ؟ ياق، بولۇپمۇ ئامېرىكىنىڭ ئىككى پارتىيىسىنىڭ پەرقى بەك چوڭ. ئىككىسى ھېلىقى ئىككى دۇنياۋى قاراشقا نېمە قىلىدۇچۇ، ۋەكىللىك قىلىدۇ. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ئۇلۇسچىلار. ئامېرىكىنىڭ ئۇلۇسال مەنپەئەتىنى بىرىنچى ئورۇنغا قويىدۇ. دېموكرات پارتىيە گلوبالچىلار. ئۇلار يەر شارلىشىشنى توغرا كۆرىدۇ. ئۇلارنى كېيىنكى تېمىغا ئەپ قويايلى، ھازىر ئۆزىمىزنىڭ داۋاسىغا مەركەزلىشەيلى.